دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مرچی مئے سرحال ءَ ما ہبر کناں کہ بلوچ چاگرد ءُ مئے ازمکارانی بابت ءَ۔ بلے ما یک جتائیں ازمکارے درچتگ ءُ آرتگ کہ آ بلوچستان ءِ تہا بلکیں بلوچانی تہا اولی ازمکاریں کہ آئی کتک ہنر، آرٹ در برتہ کہ آ بلوچستان ءِ تہا چہ آواران ءَ آئی تعلق ایں۔ کتک آرٹ وت چی یے؟ کتک آرٹ ءِ جند کجا چی جوڑ بوتہ، مذہبی حوالے ءَ یا کہ میوزک ءِ حوالے ءَ آئی معنی چی ایں؟ آئی بابت ءَ ما جست ءُ پد کناں۔ بلے کتک ڈانس یا کہ کتک ناچ کہ تو گوشت کرت کنے، ہندوستان ءِ ہما ہشتیں کلاسیکل ناچ کہ استاں ڈانس، گڑا ہمایانی تہا یکے زانگ بیت کہ بندات ءَ ایشا مذہبی رنگ ءَ بزاں بندات کنگ بوتگ، ہما بھگوان کہ آیانی خدا ءَ منتگ کہ لو ءِ رومانس ءِ بوتگ، ہمائی پشدر ءَ چہ ایشی قصہ ہمگرنچ ایں۔ پدا بلے وہدے کہ مغل اتاں، گڑا مغلانی ٹیم ءَ گڑا ہمیش چہ مندراں چہ در کنگ بوت ءُ شاہی درباراں آرگ بوت۔ اور ایشی جند وت سنسکرت ءِ یک لبزے کہ ایشی معنی ایں کہ کتھا، بزاں کہ اسٹوری گوشگ، قصہ بیان کنگ۔ ہمے سرحال ءِ سرا ما دیمترا گپ کناں، جست کناں واجہ احمد ابن سکینہ کہ مئے یک جوانیں آرٹسٹے، آئی یوٹیوب ءَ چینل ہستاں اور بازیں گشندہانی ہواری ءَ کار کرتہ، بلے اولی آرٹسٹ۔ ما آرٹ ءِ جند ءِ بابت ءَ کہ کتک ءِ جند چی یے اور مئے چاگرد ءِ تہا آئی چون در برتہ اور آ چی فیس کنگا ایں اور ایشی وجہ چی ایں، ہمے ایشانی سرا ما جست ءُ پد کناں۔ منتوار واجہ کہ شما آہتے مئے دیوان ءَ، ما شمارا وش آتک گوشاں بندات ءَ۔ احمد، من ترا جست اش کناں کہ تئی جند ءِ بارے ءَ، مئے چاگرد ءِ بارے ءَ، ایشانی بارے ءَ من تو رندا گپ کناں کہ تو وت آرٹ ءِ نیمگ ءَ چون آہتے، انی چی کنگ ءَ ئے۔ بلے بندات ءَ ہمے ہنر، ہمے آرٹ ءِ بابت ءَ ما زانگ لوٹاں۔ من چونکہ چاراں گیشتر کہ تئی من چارتگاں یا ایدگہ من چارتگاں، درہا آرٹ ہمے کتک ءِ جند تو گیشتر من چاراں کہ جسم ءِ تئی درہائیں اعضا حرکت کنگ ءَ، یعنی گردن، سرگ، چم، درہائیں چیز تک پاد، ہر یکے چیزے سیکنڈانی تہ سک باز موومنٹ استاں۔ دومی یک چیزے است کنسنٹریشن کہ ہمارا تو چون بحال کنگ ءَ ئے نا، ادا گوں پادگاں چہ بگر تک سرا۔ گڑا اے تو چی گوش کنے کہ اے ایشی جند ءَ کمو ہسٹری ءِ بارے ءَ مارا سرپد کن کہ کتک ءِ جند وت میڈیٹیشن ءِ یا ایکسرسائز ءِ یا انٹرٹینمنٹ ءِ، چی ءِ؟ کتک ویسے منی واسطہ تو یک میڈیٹیشن ہے۔ من صرف منی جند و ڈانس جند ءَ ایز اے میڈیٹیشن زوریت ہیں۔ ویسے اگر کتک ءِ ما ہسٹری ءَ پشتا برواں، کتک اسٹارٹ چون بوتگ، گڑا اے کسان کسانیں کہ میتگ ءَ جپسیز بوتگاں، اے یکے دومی میتگاں شتگاں۔ جیسے کہ مئے کرا بلوچی ءَ گوشنتش، ما وتی میتگ ءِ نیمگا گوشنتش روباگیر کہ یک گسے ءَ کاین، دومی گسا رون، وتی دو میتگ ءَ رون، ہمے مردم بوتگاں کہ شاں یک قصہ زرتگاں، یک میتگے دومی میتگ ءَ شتگ، شاں پرفارم کتا۔ پدا ایشاں رند کہ پنڈتانا معلوم بوتا کہ اے ہستن کہ قصہ بیان کننت، قصہ گوشنت، وتی فیس ایکسپریشن اور باڈی موومنٹانی ذریعہ چہ۔ گڑا ایشانا پنڈتاں پدا آیانا ہائر کتا و برتا وتی چند مندرانی توکا، اودا موسٹلی ایشان پرفارم کتا رادھا کرشنا ءِ اسٹوریز آنا۔ پدا کہ رندا ویسے مغل اتکا، مغل سلطنت ءِ دورا پدا ایشانا زیادہ مطلب عروج رستا اور زیادہ اسپیس رستا کہ کورٹ ءِ تہا وتی پرفارمنس ہم بکناں تو ایشانا مطلب شریں وڑیا پیمنٹ بھی رستا۔ اور دی اے درمیان پدا انوالومنٹ بھی سک باز بوتا پرشین ڈانس ءِ۔ پرشین ڈانس اور ایک انڈین ڈانس فارم ءِ کہ ملاپ بوتا، پدا ایشی توکا سک باز زیادہ گریس بوتگاں۔ وہدے کہ آ ٹائم کہ پرفارم کنگا بوتگاں کہ ہمے ٹائم کہ جپسیز بوتگاں، ایشانی یک سازندہ بوتا، یک گلوکارے بوتا، یک طبلہ نوازے بوتا اور یک بوتا مردنگ پلیئر ہے۔ اے ہمیشاں پلے کتا، ہمے وڑ پرفارم بوتا، یک ڈانسرے بوتا، ہمے وڑ پرفارم بوتا۔ رندا گڑا مغل کورٹا، مغل کورٹا پدا بھی ہمے وڑ، مطلب، میوزیشنز بوتگاں اور ڈانسرز بوتگاں، پرفارم کتگش۔ پدا مغل دور ءَ حتی، مطلب، انٹرٹینمنٹ واسطے کار بندگ بوتا۔ جی، جی، دربارانی توکا ایز اے انٹرٹینمنٹ واسطہ اے چی بوتگاں۔ اودا تو مطلب پنڈتانی کرا ایز اے ریلیجیس وے آیاں چی پرفارم کتا اور پدا کہ دربار بوتا، دربار ءَ پدا انٹرٹینمنٹ بادشاہانی واسطہ بوتگاں۔ تو بادشاہ چہ رند وہدے کہ برٹش راج اتکا، گڑا برٹش راج ءَ سک باز نقصان داتا ایشانا۔ برٹش راج ءَ ایشانا ایز اے سیکس سلیو سمجھتا اور ایشانا بین کتا کہ مرچی ءَ بعد پدا مطلب ڈانسرز بین کہ اے ایز اے سیکس ورکر کار کننت۔ اچھا، برطانیہ پدا، جی۔ برطانیہ پدا بین جتا ہمے دوران کہ آتا۔ جی، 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 برطانیہ، جی۔ برطانیہ بین ءَ چہ رند گڑا ڈانسر درا چیر بوتگاں۔ کس ڈن ءَ در نہ اتکا، پرفارم کس ءَ نہ کتا۔ گڑا ہمے دوران ءَ کہ بند بوتگ، گڑا ہمے درمیان ءَ ایشاں وتی زہگاناں سکارینگ شروع کتا۔ یکے دومی وتی زہگ سکارینت، ہمیدا چہ پدا گھرانہ اسٹارٹ بوتگاں۔ لکھنؤ، جے پور، بنارس گھرانہ، آگرہ گھرانہ۔ ہمیشانی بارے کمو بگوش کہ ما اکثر کہ چاراں گڑا ہمے چاریں گھرانہ کہ یاد کاں، ہمیش کاں پنجاب گھرانہ، بنارس گھرانہ، لکھنؤ گھرانہ، جے پور گھرانہ، ایشانی چی سیادی ایں، چی رشتہ ایں گوں اے ہما راگانی وڑیں چیزاں کہ ہمے ایریانی تو گوشگ باں یا وہد ءَ ایشی ہما ڈیولپمنٹ بوتہ، بدلی بوتہ؟ اے گھرانہ ہمے وجہ چہ بوتگ، پرچا کہ یکے تو بین کنگ بوتگ، ایشاں وتی لوگانی توکا اسٹارٹ کتا اور ہر یک گھرانے ڈانس اسٹائل آئی ڈفرنٹ ایں۔ انو لکھنؤ گھرانے، لکھنؤ گھرانے ڈانس فارم ہستے زیادہ سافٹ اور زیادہ گریسفل ایں۔ اور مطلب کہ بنارس گھرانے، بنارس گھرانے اور آگرہ گھرانے آئینی زیادہ مطلب ماسکولین باؤ اور آئی توکا شارپنس سک باز زیادہ ہستے۔ اے بھی تو دگہ ہمے کہ جی۔ کتھالی گوشن، کتک آ کجام ایں کہ بلیں کاسٹیوم گورا کنن، کلر جتگ انتش دیستہ۔ آ ہمے کتک بہر ایں؟ نی نا، آ کتھکلی وت یک ڈانس فارم ایں۔ کتھکلی ہشتیں ڈانس فارمانی توکا یک کلاسیکل ڈانس فارم ایں۔ آئی توکا موسٹلی کہ ہندو ریلیجیس کہ پرفارمر ہستاں، ہمانی چی وید گیتا ہستاں، ہمانی سر پرفارم بنت، پرفارمنسز بنت ہیں۔ اور کتھکلی گوشنتے، اور کتھک اور کتھکلی توکا ڈفرنس ہستا، اور کتھکلی بازیں موومنٹ ہستاں، بھارت ناٹیم ءَ گونا ریلیٹ کننتے۔ بھارت ناٹیم ءَ اور کتھک ءِ جندے بعض مردم گوشی یکے نہ، بعض گوشی کہ نہ، ایشانی سملرٹیز ہستاں۔ جی، پرچہ کہ سملرٹیز ہستاں ڈانس فارم ءَ، جیسے بھارت ناٹیم بھی یا تو فلیمنکو، ویسٹ فلیمنکو ہستیں ڈانس فارم ءَ، آئی ءَ سملرٹیز ہستاں گوں۔ جیسے کہ موسٹلی کتھک ءِ توکا فٹ ورک بیتیں، بھارت ناٹیم ءِ توکا بھی فٹ ورک ہستیں، اور فلیمنکو ءِ توکا بھی فٹ ورک ہستیں۔ تو یہ سملرٹیز ہستاں اے ڈانس فارمانی توکا۔ جی۔ گنگرو ءِ سیادی چی ایں گوں ایشی؟ جی، کتھک ءَ۔ گنگرو ءِ بلائیں سیادی ہستیں۔ کتھک ڈانس فارم ءِ گونا گنگرو ءِ سیادی سک باز بلائیں ایں۔ پرچا کہ ترا ردم، وہدے کہ طبلہ ءِ ردم کہ پلے بیتیں، ترا ہما تال ءِ گونا روگی ایں۔ تو کہ تتکار کنے تے تتکار ءَ چہ تئی یک میوزک کریٹ بیتیں۔ کتھک، گنگرو ءِ جند ویسے ہست یک انسٹرومنٹ، باقاعدگی بچاریں تو انسٹرومنٹ، لیکن مئے کرا پدا ریلیٹ کننتے بازیں چیزانی گونا گنگرو ءَ را، لیکن گنگرو ءِ جند یک انسٹرومنٹ۔ جیسے کہ بازیں چیز دستانی سرا ما جننتش طبلہ ایں، بازیں دپ ءِ سرا جنیں بانسری ایں۔ نوں پدا ایش کتھک ءِ واسطہ ما گنگرو ءَ استعمال کنیں، پادانی سرا جنگ بیت۔ او کنسنٹریشن ءَ تو گوں طبلہ ءِ سمانی سرا ایر کنے یا گنگرو ءِ پادانی سرا اے دوران ءَ؟ جی، اے ٹائم پرفارم کنگا تر طبلہ ءِ تال فالو کنگی، تو طبلہ ءِ تال ءِ گونا ناچ کنگا۔ اے ہمے میوزکانی تہا انچوش کہ ما دیستگ ات کہ فیوژن، ما جی۔ دیستہ مئے ازمکاراں دگہ میوزک دو دو ءَ چہ یک سیمی کشاں پیوند کاری کناں۔ تئی ما یوٹیوب ءَ چارتگ، آئی ہوں نوشتہ ات، فیوژن ءِ حوالہ ءَ تو نوشتہ کرتا۔ اے ناچ ءِ تہا ہوں فیوژن ہما کہ یک موسیقارے دھن بندی، ہمے وڑا ناچ ءِ تہا ہوں ہمے وڑا فیوژن کشی، تو وت کریٹ کنے اے چیزاں؟ جی، جی، حقیقت ہے جی۔ فیوژن ہمے وڑا جوڑ بیت۔ منی جندا بھی ہمے کہ ڈانس فارم کتگ ات، ڈانس کہ فیوژن ما کلاسیکل کتگ ات، ایشی ءِ توکا بھی من جندا بھرت ناٹیم ءَ زیادہ فالو کتگ ات اور کتھک، اور ہمیشی ذریعہ چہ ما ایشی فیوژن جوڑ کتگ ات۔ ویسے بھی مطلب ڈانس فیوژن بنتے، فیوژن بھی انچو خراب نہ لگیتے، ویسے کلاسیکل ڈانس سک باز خوبصورت ہے، لیکن تو اگر کہ یہ فیوژن جوڑ کنے، فیوژن اگر خوبصورتی گونا جوڑ کنے، سک باز وش لگیتے۔ اے بھئی فیوژنانی تہا گڑا شما یک انچو کہ شاعر ایں، شعرے لکھی، آرٹسٹ ایں، پینٹنگے کن۔ شما ایشی تہا وتی ہما قصہ یک امیجن کنے، ایشرا پرفارم کنے؟ جی، ضرور۔ منی جند ویسے موسٹلی پرفارم کنتے، اسٹوریانی جندانی سرا موسٹلی پرفارم کنتے۔ چاہے یا تو انسٹرومنٹ بہ بیتے یا تو لیرکس بہ باں گانا ءِ توکا۔ ما مطلب پرفارم کنتے، آئی سرا ایک اسٹوری نریٹ کناں، پدا رندا پرفارم کناں آئی سرا۔ مطلب، تو وت تخلیق کنے اسٹوری، وت وتی جی، جی۔ ذہن ءَ چہ؟ جی ہو۔ جی۔ ایشی ترا کمو جست کنی، ترا گپ کناں، نوں وتی جندے بابت ءَ من کایاں کہ تو مطلب تیرتے جوڑیں جاگہے ءَ نشتگے آواران ءَ کہ پدا مئے کرا مخلوقات را یا طبلہ سکی، یکے رو چوشیں بینجوی سکی، یکے گشندہی کاں۔ اور پدا اولی مردم تو ئے کہ تو ای ناچے تہ، پہ ناچے تہ کتک ناچے تہ، تو ادا چون موٹیویٹ بوتے؟ ہمیں سفر ءَ کمو مارا سرپد کن۔ جی سر، کسانی ءَ چہ مئے گس لوگ ءِ توکا رواج بوتا، تو زانے مئے بلوچانی علاقہ ءَ ٹی وی وغیرہ نیست ایں، ریڈیو سک باز بوتا عام مئے کرا۔ منی پیرکا گوش داشتا بزگا، منی پتا بھی گوش داشتا، ترو بوتا، آئی گوش داشتا، ایک دگہ ناکوزتکے بوتا، آئی بھی گوش داشتا۔ گڑا شمودا چہ آل انڈیا ریڈیو بوتا یا تو ویوید بھارتی بوتا، چینل بوتا، ہمیشانی چہ ما کلاسیکل میوزک یا سیمی کلاسیکل میوزک شمودا چہ گوش داشتا۔ منی مین انسپریشن ریڈیو بوتا اور دومی منی انسپریشن بوتا نیچر، پرچا کہ ما زیادہ جنگلانی توکا بوتگیں، جنگل میتگ اودا جنگلاں، تو آدا چہ مطلب نیچر ءَ چہ سک باز ما نزدیک بوتگیں۔ تو ہمیش کہ منی انسپریشن ہمیشہ۔ تو وت کہ اے پرفارم کنے، تو اولا گوشت کہ منی چم میڈیٹیشن اے۔ تو گڑا مطلب اے جی۔ گندگ وانچو بی کہ تو پورا ما گار ایں، آئی تر روگ ءَ۔ تو گڑا فیلنگز تئی چے باں اے دوران؟ مطلب تو ریلیکس فیل کنے ایشی ءَ چے یا تو تہنا کنے گڑا؟ کدی کدی گسا نشتگے تو؟ ما موسٹلی پرفارم کناں تو منی مطلب آئیڈیا ہمیش کہ ما اگر وہدے کہ ڈانس کنگا بنتے گڑا منا اے دنیا نظرا نئیت، منی واسطہ دنیا ایک بلر ایں، لائک اے ایبسٹریکٹ پینٹنگ وڑا ایں۔ اور ما وتی موسٹلی، ما وتی تھیسز بھی ایم فل ءَ ہمے چیز سرا داتگ ات کہ مطلب منی واسطہ اگر ڈانس، وہدے کہ من ڈانس کناں، منی واسطہ من کنیکٹ کناں وترا گوں خدایا۔ من وترا اور خدا را گنداں، آ ٹائم ءَ دگہ کس را من نہ گنداں۔ او ایشی دگہ یکے استیں کہ پرشیا ءِ تک بوتگ، من ونتگ چارتگ کہ آ ایشرا صوفیزم ءِ نیمگ ءَ برگ آیاں۔ آ مطلب ہمے وڑ خدائے کنسپٹ ءِ سرا سوچاں، یا کہ ہندو ءِ تہا آیاں وتی ہم، کرشن ءِ منی خیال ءَ ہمائی پشتا چہ آتا نا۔ نوں گڑا مطلب، یہ کم عبادت ءِ ایک شکل زانگ بی۔ جی، جی، باقاعدگی۔ اچھا، دگہ یک کشے ما اے چیز ءَ ترا جست کناں کہ مئے سوسائٹی ءِ تہ ما انچیں جاگہے ءَ نشتگاں کہ اودا وا مطلب یک بینجو جنوکے ءَ را یا کہ ڈھول جنوکے ءَ را مطلب خراب چارگ بی، یا کہ ایدگہ ازمکاراں ما ہر رو گنداں کہ مئے سوسائٹی ءِ تہ گلوکارانی چے چے بئیگ ءَ ایں۔ کراچی ءَ ہم دیستہ کہ گوادر ءَ دیستہ، بازیں مئے ازمکاراں آیانی مطلب انسلٹ کنگ بیت ایں۔ اور ناچ پدا یک بدیں چمے ءَ مئے سوسائٹی ءِ تہ چارگ بیت ایں۔ گڑا ہمے سوسائٹی ءِ ہمے بدیں چمے یا ہمے نیگیٹیوٹی ءِ وجہ چی ایں؟ ایشی نیگیٹیوٹی اے بنت کہ مئے کرا کار نہ کتہ چیزانی سرا اور اے اسپیس خالی بوتوں، تنے وھد ءَ کہ کسے اسٹیپ نہ زرتا، ہر یکے چیزانا عیب سمجھتا۔ وھدے کہ چیزاں عیب سمجھے گڑا اے چیز کدی بھی تو ایکسپٹ کت نہ کنے۔ آرٹ ءِ سرا ما بچاریں مئے کرا چنچو کار بوتا۔ مئے ایون لٹریچر ءِ سرا انچو کار نہ بوتا کہ ما بگوشیں کہ مئے پدا ویژول آرٹ بہ بی یا تو ڈانس بہ بی یا تو فلم اینڈ ٹی وی بہ بی۔ ایشانی سرا گڑا اگہ مطلب کہ لیونارڈو ڈیونچی اودا کار کنگا بوتا، مئے کرا ادا چاکر اعظم جنگ کنگا بوتا نا۔ ادا مئے کرا آرٹیشن و نہ بوتگاں کہ کار بکناں۔ مگہ مئے آرٹیشن بوتگاں، ما ایکسپٹ نہ کتگاں، ما آناں لوڑی و آدے لانگ ءِ نام داتگاں۔ اے ٹائم ءَ کہ تاج محل کنگا بوتگ، شاہ جہان ءَ اے ٹائم ءَ آرٹیشنز بھی بلوچستان ءَ چہ برتگاں۔ لیکن تی ہما آرٹیشنانی بنیاد کجیں گاریں، ہچ درا نہ بوگاں۔ تو پرچا کہ ما آرٹ ءَ را اون نہ کتا، تو پمیشکا ما اے آرٹ ءِ پشتا چہ باز پش کپتگیں۔ تو اولی پدا مردم بوتگے کہ تو بندات کرتا بلوچستان ءِ تو خصوصاً و اولی تو ئے۔ نوں تو گڑا اے سماج ءِ تہ، اے چاگرد ءِ تہ ظاہر ہے تو بازیں چیلنجز تے چے بوتگاں، تو چے چے فیس کرتا، چے چے مشکلات؟ ہاں، مطلب منا ویسے زاہ سک باز دیاں، مطلب زاہ چہ منا ویسے فرق نہ بیت، پرچا کہ منی سوچ ہمیش کہ ما اگاں آرٹ کریئیٹ کنی تو ما وتی آرٹ سرا ہی بلیو کنی کہ پرچا منی آرٹ پبلکلی روتیں، گڑا آرٹ پبلک ءَ کہ کہتے ہیں پبلک ءَ جوڑ بیتیں۔ I am not a public property, but money آرٹ استے پبلک پراپرٹی جوڑ بیتیں۔ آ چی چیز سوچاں، چی چیز معنی داراں آئی واسطہ، تو آ ویورز سرا ڈیپینڈ کنتے کہ آ چنچو آپ، مطلب چنچو آپ توکا۔ نوں آئی سرا ڈیپینڈ کنت کہ آ چنچو سوچی چیزاں چنچو پہمیت کت کنت۔ انی چی ریسپانس ایں اوور آل، تو چے سرپد بے آڈینس انی؟ منی جند ءَ را موسٹلی مطلب ما کہ مردمانی گورا ملن نند پاد کن، آیانی کرا منا سک باز مہر رسیتیں۔ اے چوشیں گپ نہ کہ منا مہر نہ دیاں مردم۔ بازیں مردم مہر داں، بازیں زاہ دنت، بٹ I don't care کہ منا زاہ دیں، من اے چیزا بداراں، من پرفارم مکناں۔ پرچا کہ منی وتی زندگی، انسان تو ویسے بھی دومی ءِ زندگی ءَ نہ لوٹی کہ دومی خوش بہ بیت۔ من مطلب کہ منی وتی پرسپشن ہے کہ مطلب آگا کہ زاہ دینت، مے بی شاید آ جیلس بنت یا چیزا، آ مطلب کت نہ کن، جیسے کہ ہما گپ نہ زانن کہ اردو والا کہ ناچ نہ جانے آنگن ٹیڑھا۔ تو ہمے وڑے من لگیت۔ پدا بازیں چیز مئے اصل ءَ ما چو پیسرا گوشت کہ ما باز انچیں جاگہ نشتیں کہ بازیں چیز مئے ذہن ءِ سرا مذہبی صورت ءَ اوں ایر کنگ بوتگاں اور مخلوق ءَ تر گوشتگاں۔ اور ترا چوشیں مطلب علاقہ ءِ تہ چوشیں کس ءَ چو منع نہ کرتا، مکن نہ کرتا، دھمکی نہ داتا، عموماً اے وڑیں چیز باں۔ تئی کرا چوشیں واقعہ نیاتہ تنگسی؟ نہ ترسینتہ منا مردماں؟ سر، فیک آئی ڈیزاں اتکگ، منا گوشتش کہ تو اگا کوئٹہ ءَ اتکے، ما ترا ادا گدانتی کشیں، ما ترا روڈ سرا ناچا فرمائیں۔ اور دگہ یکے دھمکی داتگ، گوشتی ایشرا طالبانانی حوالہ کنے۔ نو، دگہ یکے انچو کمنٹ کتگ، گوشی تمہیں تو گولی مارنا چاہیے بھائی۔ ہاں، نی ایش نوں ہستیں۔ تو وتی زندگی ءِ تہ ءَ یک انچیں واقعہ ءَ بگو کہ آئی ترا سکا باز انکریج کرتا، حوصلہ داتا، اور دے دو، یک انچیں واقعہ ءَ بگو کہ آئی ءَ تو سک باز دلپروش بوتگے۔ جی، ما 2012 ءَ اولی پرفارمنسز من داتگ ات بلوچستان ءَ، ادا آفیسرز کلب ءَ، ٹیلنٹ ہنٹ نام ءَ یک پروگرام ہمدا ما پرفارم کرتگ ات، ایشاں من تھرڈ پوزیشن داتگ ات۔ تھرڈ پوزیشن گر کشتاں، اودا گڑا یک جنینے ہمودا پاد اتک کہ ہزارہ ات، پرچہ ما چو نزانت کہ کئے، لیکن ہزارانی چہرگ جا ہزارہ لگگ ات۔ دو جنکے وتی گون ات آرتگ ات سنگنگ کمپٹیشن ءَ۔ گڑا جنین پاد اتک کہ منی واسطہ چاپ جت اور گوشی کہ پی ٹی وی والا جج اتاں۔ گوشی، لعنت ہو تم لوگوں پہ۔ کوئی بندہ اگر کلاسیکل ڈانس فارم کریں تو ان کو آپ لوگ تھرڈ پہ لاتے ہو اور ایک کوئی آئٹم نمبر کریں اس کو تو فرسٹ پوزیشن پہ لا دیا آپ لوگوں نے۔ گڑا ہمے گپا چہ من یہ چیز فہمت کہ یہ جنین من کہ نزانن نے، ہاں منی واسطہ پاد اتکا چاپ جنگا اور منی واسطہ گپ جنگا، یہ منی واسطہ بلائیں گپے۔ گڑا ایشی منا سک باز موٹیویٹ کو، من گو احمد نوں ترا دارگی نہیں یہ چیز۔ شمدا چہ بندات کتا، شمدا چہ ترا اسٹارٹ کتا، نوں ترا دیما برگی لازم۔ اور چوشیں اور منفی؟ منفی والا بوتگ ات، ما 2015 ءَ منی تھرڈ ایئر چلگا ات، ما شتگ اتاں کراچی ءَ۔ کراچی ءَ گڑا منا سنگتاں ہمے بلوچاں گوشتگ ات کہ بیا مئے پروگرام بوگا، فیئرویل پارٹی ہے، تو پرفارم بکن۔ یونیورسٹی ءَ؟ پرفارم، جی، کراچی یونیورسٹی ءَ۔ جی، جی۔ جی، ما پرفارم کتگ ات، گڑا پرفارمنس ءَ چہ رند ایشاں ویڈیو سوشل میڈیا ءَ داتگ ات۔ گڑا سوشل میڈیا ءَ سک باز ایشاں ٹرولنگ کتگ ات۔ ایون تئی بلوچ من اتک، ایون دھمکی داتش کہ تو آواران ءَ چہ اتکے، تو آواران ءِ مردم بلائیں نیشنلسٹ انت، تو اے وڑیں کار کنگا ئے، بدل چوشیں آں، اے وڑیں آں۔ سک باز مطلب زاہ و بد اش کو۔ اے، او من نہ زاناں۔ نیشنلسٹی تہ۔ جی؟ نیشنلسٹی تہ آرٹسٹ نیست نے، آرٹ۔ ہمیں تو گپ ہے نا۔ آ وتر مطلب سک باز من لگی تو آرتھوڈکس ہیں یا تو پھر چیزاں سرپد بوت نہ کناں، پمیشکا منی خیال گشی کہ ایشاں اے وڑیں گپ جتگ۔ نوں مطلب آ مردماں کہ، ہما مردماں کہ گپاں جتاں، من کہ اگہ دیما بہ کپاں، منی خیال گشی وت ملامت بنت۔ او نہ، ایشی بندات تو بدلی کار، نوکیں چیزے کنے، ہر مردم چو جلدی جلدی قبول نہ کناں نا، اے مزاج ایشانی۔ پدا یک بازیں چیزے ہما نیگیٹیو کہ تو ما گوشت کہ کار نہ بوتا، یک کار نہ بوتا چہ ابید بازیں پدا نیگیٹیو گپ نندارینگ بوتگ مردمانی ذہن ءَ کہ ناچ ءِ جند ءَ را دگہ یک کنسپٹے داتگ اش نہ، گوں سیکس ءَ ایرش کرتا، برے صرف ہمیشی معنی ایں۔ حالانکہ ایشی جند ءَ تو چارے ہما عبادت ءِ حوالے ءَ کہ تو گوشگ ءَ کہ صوفیزم ءَ یا کہ ایدگرانی تہا ہستاں۔ تو وت کجا کجا پرفارم کرتا؟ من سر اسلام آباد ءَ پرفارم کتا، کراچی ءَ پرفارم کتا، تربت ءَ پرفارم کتا، آواران ءَ کتا، کوئٹہ ءَ بھی پرفارم کتا، حیدرآباد ءَ بھی پرفارم کتا۔ ہمے جاگہ پرفارم کتگ۔ اے دور نہ کہ تو رہے اسٹیج ءَ، اے مطلب لائیو رہے گئے، وہ تو آڈینس نشتگاں گوں۔ جی۔ تو تئی، تو اے دور نہ تو چی فیل کنے؟ تئی ہما یکی نو اسپیچ دے گرو آڈینس ءَ چاری تو ہما مطابق کن، تو تئی کنسنٹریشن گوں آڈینس ءَ بھی یا کہ گوں جندہ بھی؟ منی موسٹلی جندہ گوں بیت، یعنی تو کہ انچیں آڈینس بیت کہ آ سک باز مطلب منا اٹریکٹ کنت زیادہ کہ واقعی منا ہمائی واسطہ پرفارم کنگی۔ جیسے کہ من کوئٹہ پرفارم کتگ بیوٹمز ءَ، بیوٹمز ءَ پرفارمنس ءِ دورہ تیوگیں مردم کوکار آیتاں، زاہ دیگ آیتاں، بسنتی گوشگ آیتاں، تو گڑا یک جنینے نشتگ اتاں ویل چیئر ءِ سرا۔ گڑا آ جنین ءِ مطلب چمانی توکا ارس در اتکگ اتاں و نشتگ ءَ چارگ ءَ اتاں۔ گڑا منا ہمائی سک باز اٹریکٹ کو۔ من گڑا من گو کہ من پرفارم کنگا صرف اور صرف ہمائی واسطہ کہ آ منا مطلب کنیکٹ کنگا گوں وتا۔ جی، تو گڑا مطلب یہ بنت جی۔ ہاں، تو مطلب لاہور ءَ چہ فائن آرٹس ءَ چہ بندات کو نا، شروعات ءَ چہ؟ ہاں سر، بی ایس مہران یونیورسٹی ءَ چہ کتگ ات فائن آرٹس ءِ توکا، اور M Phil national college of arts Lahore ءَ چہ کتا۔ گڑا تو احمد، من یک جستے ترا کناں، باز وہد نہ زوراں۔ گڑا تو چی سرپد بے کہ مئے چاگرد ءِ تہا انی کہ تو مطلب یک کسانیں پیریڈے ءِ تہا تو کار کنگ ءَ ئے، آہتگ ئے، پرفارمنس بھی دئیگ ءَ ئے، مطلب بازیں ادارہانی تہا، یونیورسٹی تہا مرچاں وانندہ مردم استاں۔ گڑا تو جی۔ ترا چہ بعد چنچو مطلب مخلوقات سرپد بئیگ ءَ آرٹ ءِ احترام ءَ یا آرٹ ءِ سکگ ءِ نیمگ ءَ؟ جی، منا لگی سک باز، 2012 ءَ بگر مرچی 2022 ایں، مرچی وہدا منی خیال ءَ سک باز چینجز اتکگ اَنت۔ آ ٹائم ءَ اگہ اے چیزاں ایکسپٹ نہ کتگ شریں وڑیا، گڑا کس ءَ اگہ 100 ءِ توکا دو مردم ءَ ایکسپٹ کتا، انو منی خیال ءَ 100 ءِ توکا 50% اے چیزاں ایکسپٹ کنگ ءَ۔ اور بازیں زاگ ہستن کہ آرٹ انسٹیٹیوٹاں جوائن کنگ ءَ آیاں اور فائن آرٹس جندہ وانگ ءَ آیاں اور ڈانس بھی بازیں گونڈو کنگ ءَ آیاں۔ مرچاں سوشل میڈیا بازیں گونڈوانی ویڈیوز بھی وائرل ہستن، بانڈی بلوچیں گونڈو ہستن تربت ءِ سائیڈ ءَ، دگہ انو گونڈے بچکے ہپ ہاپ کنگ ءَ ات یا یہ ویڈیو سک باز وائرل ات۔ تو مطلب گونڈوانی ہچ کار بوگ ءَ ایشاں ایکسپٹ کنگ ءَ مردم۔ منا لگی کہ منی ایز اے میل ڈانسر اور ایز اے کلاسیکل ڈانسر میل، تو منی کم باز کہ ہستے کہ ہمیں کہ فیمینن کوالٹی کہ ہستے کہ من پرفارم کناں کہ کتھک ءِ توکا ہستے، تو آ مرد اسٹیریوٹائپ آیاں تو پھر چشم ہمیں کہ ماسکولینٹی ہستے میں مردمانی توکا، تو آرا کم باز ٹریگر کنتے، پمیشکا اے چیزاں انچو زیادہ ایکسپٹ نہ کننتے منا بنسبت آ گونڈوانی ءَ۔ لیکن پدا بھی من وشی بیتیں کہ گونڈوانی چیز ایکسپٹ بوگا اور دیما آئیگا ہیں۔ جی، شونا ایشی کہ تو اولی مردم ئے، پدا مئے کرا ازمکار ہستاں، بازیں آرٹسٹاں کہ آ مطلب بازیں چیزیں پلے کنگا زاناں، بلے آیاں علمی رنگا ادارہانی تہا نہ ونتہ، در نہ برتاں، بہ تکنیک آناں آ وڑ نیاتہ۔ تو یک جوانیں آرٹسٹے اولی ئے کہ در اتکگے۔ مئے بلوچستان تہا فائن آرٹس ہستیں، بلوچستان یونیورسٹی تہا۔ تئی فیوچر پلان چی ایں گڑا؟ تو یہ بلوچستان تہا چوشیں ادارہ یے کہ بلوچستان یونیورسٹی تہا یا کہ ہمے پچ کنگ یا ہمے فیلڈ ءَ دیما برگ، پلاننگ چی انت تئی؟ جی، منی تو ارادہ است کہ فیلڈ پچ بہ باں اور ما کار بہ کنیں اشانی توکا، لیکن تو زانے مئے کرا دوگنا پالیسیز است بازیں دا مردمانی، اور یا تو ہر ایک مردمے سلیکٹ بیتی، یا تو سرکاری مردمے، یا تو پھر مزنیں مردمے۔ ما، مطلب، ما واسطے ایک لوئر کلاس فیملیز چہ تعلق داریں، مارا کس لفٹ نہ کن۔ ایون ما تک کہ چش اپلائی بھی کرتا جابانی واسطہ، لیکن منا انٹرویو واسطہ کال بھی نہ اتکا موسٹلی۔ آرے بارے چون بیت دیما۔ بلے منی ارادہ است کہ وتی اسکول پچ بکناں، ایز اے ڈانس کلاسز ببنت اور ایک سائیڈ یا ڈرائنگ کلاسز ببنت۔ اے بلوچستان ءِ تہ سرکاری حوالہ آرٹس کونسل ہوں ہستیں، دگہ بازیں ادارہ ہستاں کہ فرض کن اودا آرٹ کلچر جوڑ بوتا، اے وڑیں جاگہاں کار نہ بوگا ایں، کہ من دیستہ کہ آرٹس کونسل اے فیلڈانی سر کار پکاں، یا کہ ہما آرٹ کلچر کہ ہستاں، ڈسٹرکٹانی تہ جوڑ ہستاں، آ ہوں نہ کنگا ایں۔ اودا آئینی نیمگا چے ہستاں، سرکاری نیمگا، جاب و یونیورسٹیاں چے علاوہ باقی ہمیں کلچر سینٹر اور ادارہانی نیمگا ترا چشیں انکریجمنٹ یا نزیکی ہے یا بوتا اناں؟ اے سر گپ جناں بازیں مردم، لیکن پدا رندا کار نہ کناں۔ ایون ایشانی پروگرام بوگا کلچر اینڈ ٹورزم ڈپارٹمنٹ والانی، ہیپی نیو ایئر والا۔ تو ایشاں منا گوشتگ ات کہ ترا کال کننت، لیکن رندا من چاراں پروگرام جند بوتی ختم بو، بٹ ما ہچ گوشت نہ کنیں۔ ہمے وڑے سر۔ آ وئی ملک کہ انچیں نہ نوں۔ جی، منتوار احمد، تو آہتے مئے چاروکاں سرپدی داتاں وتی فیلڈ ءِ بارے ءَ، وتی آرٹ ءِ بارے ءَ۔ منتوار واجہ احمد ابن سکینہ کہ شما آہتے مئے دیوان ءَ یک برے پدا او مئے چاروکاں وتی ازم بزاں کتک ءِ بابت ءَ شما سرپدی داتاں۔ تو شرمنداں بلوچ چاگرد ءِ تہا ما چاراں جتا جتائیں مردماں جتا جتائیں تب ءِ زندمان ءِ تہا ہستاں۔ کسے ازمکارے، کسے آرٹسٹے، کسے گشندہے، کسے فلم بنائینی، کسے گانا گوشی، یا کہ دگہ کسے مذہبی سوچے داری، یکے سائنٹسٹے، یا کہ جتا جتائیں تہرانی تہا ہر یکے وتی وڑا کار کنگا ایں۔ بلے مئے چاگرد ءِ ذمہ واری باید ہمیش بہ بی کہ ما درائیں تب ءِ مردماناں، درائیں تہر ءِ مردماناں ہمایانی جند ءِ جاگہ ءَ گوں ہما رنگ ءَ قبول بکناں اور یکے دومی ءِ عزت و احترام ءَ یا کہ جاگہ دئیگ ءِ جہد و کوشست ءَ بکناں، گڑا بگندے ما یک جوانیں، یک صحت مندیں چاگردے باندات ءَ جوڑ کنگ ءَ کامیاب بہ باں کہ آ علمی حوالے ءَ دراہیں سرحالاں چہ سرکیل بہ بیتیں۔ منتواراں۔